سلام علیکم دہکان رمضان۔ وعلیکم سلام واجہ کریم بخش، چون ئے تو، جوڑ ئے؟ شکریں، کجا روگ ئے؟ ہمے ڈگارانی سرا روگ ئے۔ منی چو وسیم اودا کارے، بارے چارانی چے چے کتگی؟ او برو، اجازت ئے، ترا دیر بی۔ زاناں ترا کارے است ئے؟ اناں۔ وشی گڑا۔ ابا! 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 گڑا تو ادا دگہ مردمے تچگا یا روگ آیگا نہ دیستا؟ اناں صاحب، ما ادا کس نہ دیستا۔ یا اللہ۔ یکیں وڑا و یکیں کارچے گونا شمئے پتے و براتے ہون بیتا۔ انگا شما گوشے مارا دشمن نیست؟ صاحب، ما وت نہ زانیں مئے دشمن کئے انت، کئے انت۔ ہر کس وتی دشمن ءَ وت زانت، بلے نوں من ءَ فکر بئیگ ءَ انت کہ سیمی شکار شما بوت کن ئے۔ اے تو چے کنگ ءَ ئے؟ من زمین ءُ جاگہانی کاغذاں پٹگ ءَ آں۔ زمین ءُ ڈگارانی کاغذاں پٹگ ءَ ئے؟ من زمین ءُ جاگہاں بہا کنگ لوٹاں۔ چے؟ اے زمین ءُ جاگہ مئے پت ءِ نشانی آں، تو اشاں بہا کنگ لوٹ ئے؟ بے سرا کلاہ چے کن ئے؟ ما مریں گڑا زمین ءُ جائیداد مئے کارا کایاں؟ انگا وہد ایں، اے زمین ءُ جاگہاں بہا کن ئے، دگہ جاگہے ءَ رویں، تو چیا سرپد نہ بئے؟ منا شک ایں، پت ءُ برات تو نہ گوشتگ انت کہ ما اے جاگہ ءَ بہا بکناں۔ اے تو چونیں ہبر کنگا ئے؟ پہ جاگہ ءِ واستا من وتی پت ءَ نعیم، اے تو چونیں کارے کنگ ءَ ئے؟ ہر روچ یک مردمے کارے، کدی زمین ءَ پیش دارے، کدی جاگہ ءَ پیش دارے۔ تو چیا سرپد نہ بئے؟ اے لوگ ءُ زمین ءَ بہا کنیں، اے زر ءَ دگہ لوگ ءُ زمین زیریں۔ پرچا کہ اے جاگہ نندگ ءِ قابل نوں نہ انت۔ ترا تو چیا مپتا ترسگ ئے؟ تو گوشے مپتا ترسگ ئے؟ مئے برات ءِ گوما چی بو؟ مئے پت ءِ گوما چی بو؟ تو گوشے مپتا ترسگ ئے؟ بل زیادہ ئے براں۔ اے لوگانی کاگداں، بیا زمینی کاگدانی پٹگ ءَ منی مدد ءَ بکن گوں۔ درد سک گرانے نا، بلے دریگتیں اے چیز تو ہما وہدی بمارتیں کہ تو وتی برات کشتگا۔ تئی ارسانی سرا مارا ہچ اثر نہ بی، پرچا کہ تو یک ظالمے ئے۔ تو وتی جندے پت کشت۔ منا وتی پت کشگی نیا، بلے من چارت منی پت آرام ءِ سرا نندگ ءَ تیاری نیا۔ چہ تو پیسر کہ ما وتی پت ءِ وجہ ءَ چہ دزگیر بہ باں، گڑا من پت و برات ءِ کشگ ءَ چہ تئی دل سیر نہ بوت؟ انگا اے برات ءِ کشگ ءِ دمب ءَ کپتگ ئے؟ تئی وڑیں سنگدلیں مردم ءِ واستا مئے کرا جیل ءِ سیاہ تاریں کوٹی آں۔ برے ایشی ءَ۔